استاد امیر سلطان صاحب، کاوش بھائی، کہ اپݨی راہ تے او جس نوں پسند کر چھوڑیندا، ذکر اس دا اتنا بلند کر چھوڑیندا، اے قسمت دی ڳل اے جو پاکاں دی شان اچ رب لکھݨ تے کہیں نوں پابند کر چھوڑیندا۔ اپݨی راہ تے او جس نوں پسند کر چھوڑیندا، ذکر اس دا اتنا بلند کر چھوڑیندا، اے قسمت دی ڳل اے جو پاکاں دی شان اچ رب لکھݨ تے کہیں نوں پابند کر چھوڑیندا۔ اور اللہ پاک توں بعد جہان اتے لجپال حضور دی ذات اے۔ اللہ پاک توں بعد جہان اتے لجپال حضور دی ذات اے۔ سچی ڳل اے، شاد مصیبتاں نوں ݙیندی ٹال حضور دی ذات اے۔ بے شک۔ اس امت دے سر تے شفقت دی ہے ڈھال حضور دی ذات اے۔ اسے وجہ توں ݙر نہیں محشر دا کیوں جو نال حضور دی ذات اے۔ اسے وجہ توں ݙر نہیں محشر دا کیوں جو نال حضور دی ذات اے۔ اور 99 لقب دا مالک جیڑھا، شک اس دی شان اچ کوئی نہیں۔ سڑے دوزخ امتی سوہݨے دا، ڳل وہم گمان اچ کوئی نہیں۔ اور جیڑھا ہے گستاخ محمد دا، او شاد ایمان اچ کوئی نہیں۔ ہر ڳل موجود قرآن اچ اے، پر جھوٹ قرآن اچ کوئی نہیں۔ کیا بات ہے۔ ہر ڳل موجود قرآن اچ اے۔ مہربانی، مہربانی حسین۔ 99 لقب دا مالک جیڑھا، شک اس دی شان اچ کوئی نہیں۔ سڑے دوزخ امتی سوہݨے دا، ڳل وہم گمان اچ کوئی نہیں۔ اور جیڑھا ہے گستاخ محمد دا، او شاد ایمان اچ کوئی نہیں۔ ہر ڳل موجود قرآن اچ اے، پر جھوٹ قرآن اچ کوئی نہیں۔ کہ کیا بات مدینے آلے دی، دربار دی اعلیٰ شان اے۔ اس در دا بھاویں جیڑھا وی، تابعدار دی اعلیٰ شان اے۔ اور کرے جیڑھا نال صحابہ دے، اس پیار دی اعلیٰ شان اے۔ میں توں شاد نکھیڑا نہیں ہوندا، ہر یار دی اعلیٰ شان اے۔ اور جینوں صادق لقب نبی دیوے، پڑتال دی کیڑھی لوڑ اے؟ جینوں صادق لقب نبی دیوے، پڑتال دی کیڑھی لوڑ اے؟ جیڑھے سچ دے سر تے خطرہ ہووے، کوڑی ڈھال دی کیڑھی لوڑ اے؟ اور جیڑھے حق دی راہ تے خرچ نہ ہووے، اس مال دی کیڑھی لوڑ اے؟ جتھے منکر شاد صحابہ دے، دجال دی کیڑھی لوڑ اے؟ جتھے منکر شاد صحابہ دے، دجال دی کیڑھی لوڑ اے؟ کہ تیری سوچ ڄماندرو کے سمجھے، لا ریب معیار صحابہ دا۔ او مشرک کافر لازم ہے جیڑھا کرے انکار صحابہ دا۔ اور اس ڳل اچ شاد منافع اے، رکھ دل اچ پیار صحابہ دا۔ او رب دا بݨدے یار پیارا جیڑھا ہوندے یار صحابہ دا۔ او رب دا بݨدے یار پیارا جیڑھا ہوندے یار صحابہ دا۔ ویلکم۔ کہ جدے نظر بھوائیے کلمہ گو نوں، اے غیر اجاڑ کے خوش ہن۔ جدے نظر بھوائیے کلمہ گو نوں، اے غیر اجاڑ کے خوش ہن۔ معصوم قرآن دے قاریاں نوں اے جیندا ساڑ کے خوش ہن۔ اور ساݙے اندر دے سچیاں جذبیاں نوں پیراں ہیٹھ لتاڑ کے خوش ہن۔ نفرت دیاں شاد اے چھریاں گھن کے ساݙے سینے پاڑ کے خوش ہن۔ اور تہاݙی محبتاں نوں، تہاݙے ذوق نوں مد نظر رکھدے ہویاں تھوڑا مزاج رلیسو۔ میں غزل ہک اردو دی، اس دے چند اشعار، شعراء کرام، اردو دی ایک چھوٹی جی کوشش کہ گواہ جن کا قرآن ہے، میں اس قرآن کا قاری ہوں۔ گواہ جن کا یہ قرآن ہے، میں اس قرآن کا قاری ہوں۔ مہربانی بزرگو۔ گواہ جن کا یہ قرآن ہے، میں اس قرآن کا قاری ہوں۔ جو دشمن ہیں صحابہ کے، انہی پہ میں تو بھاری ہوں۔ جو دشمن ہیں صحابہ کے، انہی پہ میں تو بھاری ہوں۔ اور نبوت کے ختم ہونے پہ جو انکار کرتے ہیں، نبوت کے ختم ہونے پہ جو انکار کرتے ہیں، قسم رب کی اٹھاتا ہوں، انہی کا میں انکاری ہوں۔ قسم رب کی اٹھاتا ہوں، انہی کا میں انکاری ہوں۔ اور صدیق و عمر عثمان علی کا، صدیق و عمر عثمان علی کا میں تو نوکر ہوں، دلوں پہ میں محبت تو انہی کی کرتا طاری ہوں، دلوں پہ میں محبت تو انہی کی کرتا طاری ہوں۔ اور صحابہ کو جو گالی پہ ملک زوار صاحب، مہربانی۔ مہربانی جناب۔ ڈاکٹر بشیر دانش صاحب، تھوا محرم خان۔ مہربانی ڈاکٹر صاحب۔ اور صدیق و عمر عثمان علی کا میں تو نوکر ہوں، دلوں پہ میں محبت تو انہی کی کرتا طاری ہوں۔ اور تو ربنا ظلمنا کو زباں اپنی پہ جاری رکھ، تو ربنا ظلمنا کو زباں اپنی پہ جاری رکھ، تو ربنا ظلمنا کو زباں اپنی پہ جاری رکھ، جہانوں کے پیارے کی دعا میں تو پیاری ہوں۔ جہانوں کے پیارے کی دعا میں تو پیاری ہوں، گواہ جن کا یہ قرآں ہے، میں اس قرآں کا قاری ہوں۔ اور جو خاکے بھی بناتے ہیں میرے پیارے پیغمبر کے، نعوذ باللہ، کہ جو خاکے بھی بناتے ہیں میرے پیارے پیغمبر کے، ایسے گستاخ کتوں کا قسم رب کی شکاری ہوں۔ ایسے گستاخ کتوں کا قسم رب کی شکاری ہوں، گواہ جن کا یہ قرآں ہے، میں اس قرآں کا قاری ہوں۔ اور اس پوری غزل کا سب سے پسندیدہ میرا شعر مقطعے والا کہ فرشتے مجھ سے پوچھیں گے ترانے کس کے لکھتا تھا۔ شعراء کرام، فرشتے مجھ سے پوچھیں گے ترانے کس کے لکھتا تھا، فخر سے شاد کہوں گا میں صحابہ کا لکھاری ہوں۔ فخر سے شاد کہوں گا میں، فخر سے شاد کہوں گا میں محمد کا لکھاری ہوں۔ فخر سے شاد کہوں گا میں محمد کا لکھاری ہوں، گواہ جن کا یہ قرآں ہے، میں اس قرآں کا قاری ہوں۔